تیݙے ڳل اچ جوڑا مخمل دا، ساݙے کپڑے لیر کتیراں ہن۔ تیݙے شیش محل ہن شیشے دے، ساݙیاں جھونپڑیاں وانگ فقیراں ہن۔ تیݙا ہار سنگار عروج تے ہے، ساݙیاں ہنجواں دیکھ تندیراں ہن۔ اساں مر ڳئے آں شاکر موج کنوں، تہاݙیاں غیر کنے تصویراں ہن۔ پکھی واس جو ہاں ساݙے گھر کیڑھے، اساں عارضی وطن بݨائے ہن۔ ودے مر مر کے اساں جیندے ہاں، سکھ زندگی وچ نہ پائے ہن۔ حالات کولوں مجبور ہو کے پردیس جا ڈیرے لائے ہن۔ ساݙی ذات غلامی والی ناہی، سانوں غربت شہر پھرائے ہن، سانوں غربت شہر پھرائے ہن۔